طبعا البنك بجانب مركز الشرطة هنا. بدأوا يطخوا عليه، بدأوا يطخوا عليه. لا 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 لا، انزل انزل انزل. السلام عليكم يا شباب، معكم يوسف من قناة سوشي، ورجعت لكم فيديو جديد وحلقة جديدة. اليوم راح يتم سرقة أكبر بنك في لوس سانتوس. نعم، إنها سرقة خطيرة جدا. وقبل ما نبدأ، لا تنسى الصلاة على حبيبنا محمد عليه أفضل الصلاة والسلام، وتعمل اشتراك وتفعيل زر الجرس ليصلكم كل جديد. شباب، هذا هو القناع الذي سوف يتم السرقة به لكي الشرطة لا تعرفني، وهذه سيارتي السريعة. طبعا البنك بجانب مركز الشرطة هنا. يجب علي أن أتلقى حذري يا شباب في هذه المهمة لأنها خطيرة جدا والله. خلينا نروح لها. بسم الله. استنى، من وين رح اروح انا هسه؟ طيب، من يلا وصلنا. اهو هوني شباب، هذا هو البنك. بدأوا يطخوا عليه، بدأوا يطخوا عليه. لا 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 لا، انزل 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 يا سيجي، انزل يا سيجي. بدينا بدينا. خليني اقتلهم من هوني. لا لا لا، شو مدخلهم؟ او هوني نعمل نفسي مواطن جيد وبعد اروح لهم. لا، مش هذه ولا هذا. لحظة، والله في الأحلام تقتلوني شباب، بدهم يقتلوني. يلا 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 يلا. لك يلا، السلاح جيد. يلا يلا يلا، كفو. خلينا ندخل هسه الى البنك. اخذ سلاح قوي لان هذا البنك شديد الحراسة والله. ننزل هيك. لا، هون طلعوني طلعوني. استنى، بسم الله. ننزل. وننزل تحت، نبقى نازل نازل نازل. هذا هو البنك. بسم الله، كفو. وصلنا الى البنك يا شباب. هون راح تتم السرقة. تمت السرقة بنجاح. يلا، الحمد لله يا شباب. راح سيجي راح يصير غني جدا. شوف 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 شوف، ويلي ويلي، شوف الفلوس، شوف الفلوس، شوف. الحراس جوني، الحراس جوني. الأول، الثاني، يلا ابلع. لازم اهرب من هون قبل ما تجيني ال FBI يا شباب. لازم اهرب قبل ما تجيني ال FBI. لازمني نهرب شباب، لازمني نهرب قبل ما تجيني ال FBI. FBI خطيرة جدا والله. يلا خرجت. يلا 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 يلا. سيارة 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 شباب، سيارة. الله لا يوفقك. متت شباب، متت متت. بس المفيد الفلوس بقت عندي. شوف الفلوس، شوف شوف شوف. والله شيء أسطوري شباب. شوف، اتوقع الفلوس راح يعني اخر شي يعني راح تكون ختمت الفلوس انا هسه. وبس شباب، لقد انتهت حلقتنا اليوم. اتمنى انكم استمتعتوا بالمشاهدة. يلا، peace. Tell me pretty lies, look me in the face. Tell me that you love me, even if it's